سوہݨی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بآواز بلند صلوات، ٹھیک۔ الحمدللہ، کافی ٻیٹھے ہو، سوہݨی صلوات پڑھو۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو، اگر ہک ہک قدم اڳاں آ ونڄو، نیاز حسین، مجلس دا ماحول بھی سوہݨا بݨ ویسی۔ ہک ہک قدم صلوات بھی پڑھدے ہو، ہک ہک قدم اڳاں بھی ہوندے ہو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ تہاݙا بھلا کرے، ماں حسین دی تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ مل کے صلوات پڑھو سیداں دی ذات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بانی شریعت دی ذات، بآواز بلند صلوات۔ الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ محمد عربی دی ذات بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ قال رسول الله صلى الله عليه وآله وسلم: يا علي، أنت قسيم النار والجنة، نعرۂ حیدری۔ ہک اچی صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ دعا ہے مالک اللہ بانیان دا فرش عزا وچھایا، مومنین مومنات دا ٹریا، تمام ذاکرین دی پڑھائی، میں سید دی حاضری۔ مالک القدوس اللہ اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ مالک بھائی ظفر عباس کوں نال بھراواں، ٻچیاں، برادری، قوم، خاندان سمیت آباد تے شاد فرماوے۔ جتنے ٹرائے ہو ماں حسین دی، تہاݙا قدم قدم تے ٹرایا عبادت اچ شمار فرماوے۔ مالک ہر مومن کوں موت توں پہلے زواری ایران، زواری کربلا، زواری شام نصیب فرماوے۔ آمین آکھی کرو۔ لکھاں تے کروڑاں دی ہکا دعا، مالک یوسف صیادا دے ظہور تعجیل فرما۔ سیداں دی شاہی ݙکھا۔ سادات تنجے سوہݨے وسن جیویں وسدے ہن۔ دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل۔ اجازت ہے میں ایویں تھوڑی جئی حاضری ݙے گھناں۔ زمانے دا کامل ولی میݙے نال۔ تھوڑے جئے ٻول پوسو۔ آغاز مجلس ضرور ہے۔ زندگی ہووی ریاض جیویں۔ عبداللہ خان ٻچیاں بھراواں نال وسو۔ زمانے دا کامل، کامل ولی میݙے نال۔ سارے توجہ کریسو، میں قطعہ مکمل کرساں۔ زمانے دا کامل۔ لطف بڑا آسی جے تساں توجہ کیتی تے۔ زمانے دا کامل ولی میݙے نال، مدد کیتے شیر جلی میݙے نال۔ زمانے دا کامل ولی میݙے نال، مدد کیتے شیر، ٻولو، جلی میݙے نال۔ میں نادے علی پڑھ کے اکھیں جو نوٹاں زوار ایویں لڳدے علی میݙے نال۔ سبحان اللہ، تہاݙا بھلا کرے۔ سوہݨا ٻول پئے۔ جلال اچ ہمیشہ جلالی ٻلیندن۔ تساں میݙے ݙکھے بندے آندے ویندے رہسن۔ جلال اچ ہمیشہ جلالی ٻلیندن، ضرورت دے ویلے سوالی ٻلیندن۔ جلال اچ ہمیشہ، پچھلے ہو میݙے ݙکھے، جلال اچ ہمیشہ جلالی ٻلیندن، ضرورت دے ویلے سوالی ٻلیندن۔ اوئے منافق تاں اوہے منافق جو ہوندن، حیدر دے ذکر اچ حلالی ٻلیندن۔ سبحان، کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ چپ دے تالے کھلیندے کیوں نئیں؟ سݨدے ٻیٹھے ہو؟ چپ دے تالے کھلیندے کیوں نئیں؟ خزانے ناصر لٹیندے کیوں نئیں؟ علی دے ذکر اچ وی ٻہہ کے بندے سمجھ نئیں آندی، ٻلیندے کیوں نئیں؟ ہتھ اچے، حیدری۔ اللہ تہاݙا بھلا کرے، ماں حسین دی تہانوں وسدیاں رکھے۔ مالک مولوی صاحب دی ہر مشکل آسان فرماوے۔ چلو ہک رباعی پڑھاں چا۔ جے الاوݨ دا ڈھو نئیں تاں ڈھنگ درست کر ٻہہ، جے کئی چیز منگݨی او منگ درست کر ٻہہ۔ اوئے امام زمانہ دی ہر منہ تے دید محب ای تاں چہرے دا رنگ درست کر ٻہہ۔ آؤ بھائی، آؤ میݙا سوہݨا ویر۔ وطن ہے، گھر ہے۔ تے جیڑھے میݙے بعد پڑھݨے نے، انہاں دا ہی گھر ہے۔ تے تہاݙا ہووے پروگرام ایویں جلدی جلدی پڑھو کنوں۔ ہک صلوات تاں پڑھو بھلا۔ آؤ سید بادشاہ۔ زندگی ہووی میݙا بھرا۔ ہر ذاکر دے اڄ ترے چار مجلساں لڳیاں پئن۔ تے ایں واسطے چلو گھر تھیا، وطن تھیا۔ تے ہے تہاݙا پروگرام، پڑھوں ابا؟ اللہ تہاݙا بھلا کرے۔ ہک سوہݨی صلوات پڑھو، میں قصیدہ سݨاواں۔ جیو، جیو، جیو۔ ہاں، جیڑھا علی کوں وساری ودا اے، او جیڑھا علی کوں وساری ودا اے، جیڑھا علی کوں، او جیڑھا، او جیڑھا علی کوں، ہاں، جیڑھا علی کوں، ہاں۔ بس ہک یا ݙیڈھ شعر، ہک یا ݙیڈھ ویݨ، ویرن۔ او جیڑھا بسم اللہ۔ ملاں کوں حق دا نظارہ نی پچدا، علم دا نظارہ پیارا نی پچدا، جیویں کتی کوں کھیر پچدا نی باقر، حرامی کوں حیدر دا نعرہ نی پچدا۔ اللہ تہاݙا بھلا کرے۔ ساریاں دا دل ہے بھائی۔ جیو پئے۔ اللہ تہاݙا سائیں لکھ واری۔ ملاں کوں حق دا نظارہ نی پچدا، عالم دا نظارہ پیارا نی پچدا، جیویں کتی کوں کھیر پچدا نی، باقر حرامی کوں حیدر دا نعرہ نی پچدا۔ ہولے ہولے، متاں کوئی سݨ گھنے، بڑے پیار نال ابا۔ ہاں، تحمل نال اقبال، جیویں زندگی ہووے۔ چٹے کھیر کاغذ تے کوئی قول کوڑا، میݙے مست مومن قلم کائنی آندا، شریف گوہر اوکھ سوکھ اچ پکڑدا، علی کہیں کمینے دے کم کائنی آندا۔ اللہ تہاݙا بھلا کرے۔ بس بھائی، ہک شعر۔ زندگی فضول، زندگی فضول، زندگی فضول گزاری ودا ہے، جیڑھا علی کوں۔ او دشمن علی آ،